بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ ہم دزی ءُ ڈکیتی ءِ بازیں کیسے دیما آگا ہاں۔ زانگ بہ بیت کہ پیسرا کراچی ءَ دزی ءُ ڈکیتی ءِ جدا جداہیں وارداتانی کیس اشکنگ بوتگاں، بلے نوں کوئٹہ ءَ ہم دزی ءُ ڈکیتی ءِ کیس گیش بواناں۔ گوستیں روچا سوشل میڈیا ءَ لہتے ویڈیو وائرل بوتگ، چہ آہاں کوئٹہ ءِ سیٹلائٹ ٹاؤن ءَ یک موٹر سائیکل سوار مردکائی جنینانی پرسا پچ گیپت ءُ تچیت۔ دگہ یک ڈکیتی ءِ وارداتے چو اے وڑا گندگ بوتگ کہ شہباز ٹاؤن ءَ یک مردکاہے اے ٹی ایم ءِ تہا پیسہ ءِ کشگا کئیت۔ ہمے دمانا آئی ءِ پشتا دو سلاہ مندیں مردم اے ٹی ایم ءِ تہا پترنت ءُ ہمے مردکاہا پلنت ءُ تچنت۔ زانگ بہ بیت کہ چد ءُ پیسر ہم ہمے وڑیں لہتے واردات کوئٹہ ءَ بوتگ۔ مہلوکا گوں آئی جی پولیس ءَ اپیل کتگ کہ پولیس بایدیں اے وڑیں دزی ءُ ڈکیتیاں وتی ہیالا گور بہ کننت ءُ مہلوکا تحفظ بدینت۔ وش نیوز، کوئٹہ۔